ہاں، خیال پاوے داݨے دا۔ جیا جیا، ایں پھیری سئیں داݨے ساکوں چاہیدے نے 50 مݨ۔ ہاں۔ پچھلی پھیری 35 مݨ ہن سئیں، ایں پھیری 15 مݨ زیادہ ہن، اٹا سارا ڈھیر لڳدا پئے۔ جیا جیا، پیسے تاں پڄ ویسن سئیں، ٹینشن نہ گھنو۔ جیا، نہ نہ نہ۔ ہاں، ٹرالی تے پچا رہے، مزدور لا کے رکھ ݙیسن۔ ٹھیک ہے، ٹھیک۔ استاد، کدے 500 ہی نہیں ݙتا۔ استاد، تیکوں کیا تھی ڳئے؟ استاد، پاݨی تیکوں پلاواں، پاݨی وی تے کوڑا ہے استاد۔ پاݨی بھارا، پاݨی وی کوڑا ہے استاد۔ استاد، تیکوں کیا تھی ڳئے استاد؟ او استاد، استاد، تیکوں کیا تھی ڳئے؟ ایں ویڈیو بݨاوݨ دا مقصد تہاݙے تک پیغام پہنچاوݨ دا ہے جو ایں معاشرے وچ مزدور طبقے نال کیا تھیندا پئے۔ ٹھیکیدار تے مالک کوں صرف کم چاہیدا ہے، او وی ڈبل کم چاہیدا ہے۔ نہ مزدور دا پاݨی دا پتے، نہ مزدور کوں روٹی کھواوݨ دا پتے، بس انہاں کوں کم چاہیدا ہے۔ اور جمعرات کولوں پہلے 1 روپیہ نہ ݙیوݨا۔ خدارا انہیں دی مزدوری انہیں پسینہ سکݨ کولوں پہلے ݙے ݙیو۔ اور خدا دا خوف کرو، خدا دی لاٹھی بے آواز ہے۔